Très bonne soirée à vous tous, à l'écoute des programmes de Médien. Gilles Médien démarre tout de suite, deuxième partie de cette thématique. Mon mari n'est pas impliqué dans la vie de famille. Je fais tout toute seule avec les enfants, croire qu'ils sont uniquement les miens, devoirs, sorties, vacances. Le papa ne participe à aucune activité familiale et pourtant il dit qu'il nous aime, moi et ses enfants. Comprendre ce fonctionnement et continuer la discussion, c'est tout de suite et c'est avec vous, professeur Mamoun Moubarak Delebi. Bonsoir, professeur. Bonsoir, Ella. Tout va bien? On y va alors? Oui, Ella. Est-ce qu'on peut faire un petit récap de ce qui a été dit hier soir? Oui, Ella. Parce que j'ai l'impression qu'il y a différentes façons de voir ce phénomène quasi de société. Oui, Ella. Il n'y a pas une explication unique ou une explication élémentaire ou un seul sens. C'est selon le vécu de chaque famille, c'est selon le vécu de chaque femme, la position de chaque femme par rapport à son quotidien, à ses occupations quotidiennes, à son rôle de maman, à son rôle d'épouse, et c'est à elle finalement de juger si c'est problématique ce fonctionnement ou non. Oui, Ella. Et que c'est bien ça. C'est au cas par cas. Il ne faut pas, parce que dans une certaine famille, ça fonctionne de cette manière, qu'il faut croire que c'est la solution idéale. Par exemple, nous avons dans une famille un père qui a une fonction qui l'empêche de rentrer tôt, de rentrer tard le soir. Au début, cette femme, lorsqu'ils se sont mariés, pouvait supporter. Mais l'usure fait qu'arrivé après 10 années de mariage, 15 années de mariage, elle ne peut plus supporter. Est-ce que cette femme a tort, madame? Non. Ce que je reproche dans ce type de famille, madame, c'est que كيبقاو الناس حالين راسهم حتى كيدخلوا في الحيط. الراجل ما حد المراه ما كتشكاش عاجبو الحال. هي ما حدها صابره ساكته. او بلوتو ما نقولوش صابره، ما حدها لاقيه راحتها، ما حدها لاقيه نفسها. خصنا نتعلموا. Ou la كتشري سكات, professeur. Par exemple, si on reprend le mail de Loubnan, le mail d'hier soir. كتشري سكات parce qu'il y a manipulation. Parce qu'elle nous disait que si, dès qu'elle voulait aborder le sujet, elle avait l'impression que ça allait dégénérer. لا انا ملي كنعطي لي زيكزامبل كنعطي حتى ليكزامبل ديال بعض النساء، بعض الامهات اللي لاقيين نفسهم دابا هذه خايفه، وحده اخرى كتفادى المشاكل، وحده اخرى مرتاحه غير راحتها مقرونه بقدره المعاناه وبقدر التعب. ملي كيكون معاناتها وتعبها قلال، كاين بعض الناس تيكونوا سعداء في حياتهم. ملي تيكبر بحال لو طو دا السيد في الماء، شتي كنعومو في واحد لابيسين ما حد لو طو بي اش ما طلعش، عينينا ما كيحرقوش. الوقيته اللي تيكثروا الناس اللي كيسبحوا ويدير العرق ديالهم ويبدا هذا، كيبدا الماء يولي اسيد، كيبدا يبان لك كلشي عينو حمرين. ديك الساعه وغا اللي بغى يبقى يعوم، لان غادي يولي يطلع اكثر من المتعه يطلع الاذى. شتي حنا كنتمتعوا بلا بيسين ما حدها باقا رطبه، والبي اش يعني الحموضه ما كثيراش. لقيت اللي كتبات حماض، دايره كنقولها بالدارجه القضيه حماض. فلقيت اللي كتبات حماض كيطلع البي اش. شنو خصنا نديرو؟ الناس اللي كيتريتاو لي بيسين عارفينها، تيخويو منها واحد شويه وتيزيدوا ليها منقي ويضيفوا ليها لاديتيف اللي كيهبط البي اش. كيخص دونك 3 اكسيون. réduire le niveau d'eau usée, faire un apport d'eau fraîche et apporter un additif. 3. ايوا دابا حنا نطبقوهم في الحياه. La question qu'on peut se poser justement, professeur, qu'est-ce qui fait qu'une femme qui jusque-là tenait, بحال اللي قلتي كتدخل في الحيط؟ شريفه دابا علاش حنايا شباب خدامين ورادين البال تقاعد؟ كتلقى ناس كيجمعوا واحد شويه بواحد القنيات، كاين اللي كيدير ان بلون ديبارن، كاين اللي كيساهم في واحد القرعه، كل واحد كيدير باش يخبي الدواير زمان. دابا حنا نعرفوا نخبيو غير القرش، وما نعرفوش نحافظوا على الجهد. كيتزوج الواحد كيدخل في الحياه الزوجيه مكسيري، يا ودي راه هذاك راه غير رصيد العشق، لان من قبل ما كانش عندك راجل بين يدك او امراه بين يدك
تغلغل في حبها وفي عشقها. لقيت اللي تيدخلوا الناس خصنا نقولوا بلا ما يكون المشاكل. ها العقله قبل ما تخنق الزوجه وقبل ما يتزين الرجل خصنا ملي نكونوا في صحتنا العاطفيه. راه حتى لو ديزير عنده لا جونيس وعنده لا فييس ديالو. ملي نكونوا في لابوجي ديال لو ديزير في الاوج ديالو وتما فين نفتحوا المسائل، تما فين المراه تقول راجلها وهاد الوليدات. انا كنلوم على بعض الازواج انه كيمشي يشاركوا في الندوات ويمشي يحضر المحاضرات وما يديش معاه الزوجه ديالو. علاش؟ حيت هي ما طلباتكش انت ما تديهاش. ففين الجهه العامره؟ واش من لا فونكسيون لهيه ولا من الانديفيدو لهنا؟ فين هي العامره؟ مالك شايفه؟ لا هذه ما فهمتهاش بروفيسور. دابا الرجل والمراه عندهم واحد الجهه عامره وواحد الجهه عريانه. الجهه العامره راه من جهه لا فونكسيون. الجهه العريانه راه هي من جهه الانديفيدو. وي. الانديفيدو كياكل كينعس كيمشي للفراش يمشي للمرحاض كيمشي للوزير كيخرج كيشري يتقضى ويجلس. ها الانديفيدو. من جهه لا فونكسيون كتلقى العلم، كتلقى لا تونو، تلقى اللونغاج غافيني، تلقى لا ريبريزونطاسيون. بالك داكور. فإلا مشيتي وخليتي مرتك غير في الجهه الضعيفه، في الجهه المحقوره عندك، في الجهه اللي ما عمراش اللي هي الانديفيدو، راه غتمل منك. وفي الاخر كيذكرها واش انت عارفه راسك شكون اللي مزوجه ولا لا؟ راك مزوجه البروفيسور الدكتور الاستاذ الباحث. ومن بعد ما كتشوفهاش، ما كتشوفش هي هذا الجانب، ما عايشاش. دونك اللي ما شاف الحاجه جاهلها، واللي جاهل الحاجه حاقرها، واللي حاقر الحاجه كيبخسها. ما خصو يلوم غير راسو. فاللي بغيتي يقومك حق التقويمه ديالك عرفو بالحضور ماشي بالحديث. اجي نعاود لك اشيغي سكي سي باسي. ما بغاتش نعاود هذاك الحضور ديال لا فونكسيون، ولكن في الحضور ديال الدار لا قلنا خص لابور ديال واحد الماء جديد في العلاقه. بغيتي تجدد الماء ما بين الرجل والمراه، يتحضروا هي في لا فونكسيون العامره ديالها وهو يحضر في لا فونكسيون العامره ديالو. غير تبدا تكتشف فيه واحد الشخصيه وحده اخرى ما كانتش كتشوفها. بالك داكور. كاين اللي تيكون في دارو ساكت، ملي كيعود يقريك ولا يهضر. هي كتقول لك الراجل يحشوم ما عمري شفتو كيهضر، ايوا حضري للجامعه شوف كيفاش يقري. بالك لا مي اسكو سي سوفيزون؟ سي اون مانيير دو بارتيسيبي دون لا في دو لونسومبل. من بعد هو تيدير مشاريع ما كيخبرهاش، ما كيدخلهاش شركه، ماشي شركه في الوراق، وشركه عا في الشورى. الا ما خديتيش الشورى من عند اهل بيتك، شوش كيتسموا اهل البيت؟ بمعنى خديتي الشورى من عند ناس اللي هما ماشي اهل البيت، فكيبقى عندك بيتك بلا سقف، لان ما درتيش الشورى. الشورى ملي كتخاد من عند الدماغ، ومادام ما خديتيش من الدماغ زوجتك ماشي معنيتها ان الراجل ما كيفهمش. هذا دائما فرض الاعتبار. ملي المراه كتحس براسها شريكه في الافكار، شريكه هي غايبه وحاضره، شريكه في الانجازات ديال راجلها، كيهدي واحد مثلا كيبني وكيجي لواحد المدرسه كيبنيها لواحد المؤسسه الجامعه ولا ويسميها بسميتها، ونهار اللي غتدشن يحضر السيده. اهدى شي حاجه لشي جمعيه بغاو يديروا واحد الحفل باش يشكروه، يحضر السيده. شتي لالا هاد الزوج راه كتقال في المذكر وفي المؤنث. شتي في اللغه العربيه كنقولوا زوجه للمذكر والمؤنث، ما كتقالش راه عاد من بعد صبحت كتقال زوجته. اما هي في العربيه راه زوجه راه كتليق المذكر والمؤنث. اش كتعني؟ شتي في لا فونكسيون وبحال بحال لابسين طابليه وحده، مشمرين شميره وحده. الا هو ما قدرش، شتي للاسف الشديد صبحوا واحد العديد ديال الاباء ما قادرينش واش يتمنعوا من الزواج، واش خصهم ما يولدوش. ما يمكنش تحرم واحد الانسان من واحد
واحد الحق طبيعي ياك. شنو كيطرى؟ انه عارف الرجل انه ما عندوش قدره على المحبه، لان شتي اللي هز يدو في العمل مع زوجته كتعني عندنا حنا في التحليل انه عنده ضعف في المحبه، عنده عجز في القدره على انجاز المحبه. فهذا الرجل والنساء راهم سباقات، راه عندهم واحد القدره على المحبه قويه، والله ويجيها في صيغه الرأفه وفي صيغه التحبيب وفي صيغه الترغيب، تعطف عليه وتسقيه حتى يجعل الحب ديالها هي فيه هو يبدا يحبها به بحبها. على شنو هو الغريب؟ انا بغيت نطرح واحد السؤال للرجال، واش ما هواش سؤال ان العديد الرجال كيحبوا النساء شابات عليهم وصغارات عليهم في السن؟ صدفه هذه اللي ياسمين؟ La psychanalyse peut nous répondre? Bien sûr elle l'a. Parce que le jeune est plus désirant que le plus âgé. Et nous avons une structure psychique poreuse, c'est-à-dire qu'elle est capable d'absorber comme l'éponge. Est-ce que ce serait plutôt les jeunes qui préfèrent les hommes plus mûrs? C'est qui désirent, pardon, mais ceux qui préfèrent. Les personnes plus âgées désirent les jeunes. هذه في ثقافتنا، ولكن في la psychanalyse. في la psychanalyse, il y a toujours un ascendant. Le plus âgé désire le plus jeune. Mais vous avez dit le désir est jeune. Oui, il est fort. Il est fort. Donc عنده له rayonnement بحال واحد الجمره يلا شعلات وحده شعله قبل منها. شكون هي اللي حمراء بزاف؟ الجمره جديده. الاخرى بدات كتدخل للكري، ما بقاتش هذيك الحموريه بوربر، ولات شويه داخله للكري، باقا سخونه ولكن فيها الكري. شتي تحط حداها هذيك الحمراء بزاف غتدوز ليها الحراره وغتبدا حتى هي تزلل حداها. بالك؟ Donc ce n'est pas pour rien en fait. Ce n'est pas pour rien. شتي لالا ملي كنبغيو نحركوا. D'où ma question, est-ce que dans ce cas-là ce sont les hommes d'un âge mûr qui préfèrent les jeunes filles ou bien des filles plus jeunes ou des femmes plus jeunes en âge, ou bien ce sont ces jeunes femmes qui ont ce désir pour ces hommes d'âge mûr? شتي هنا غندخلوا في خاصيه لو ديزير. Pas plus tard qu'il y a une semaine, j'ai reçu une personne qui a 19 ans, qui est amoureuse, qui se dit amoureuse de son chirurgien dentiste, qui a plus de 60 ans. Je crois qu'on a reçu ce mail la semaine dernière et il ne cadrait dans aucune thématique. Elle nous dit « Je suis tombée amoureuse de quelqu'un qui a 60 ans. Voilà. C'est son dentiste. » Exactement. Voilà. Donc, cette personne me dit « Vous allez certainement rire de ça. Vous allez me trouver ridicule, mais je vous jure, je suis amoureuse. » Elle dit « Je garde encore l'espoir que je vais me marier avec ce docteur. Je sais que c'est impossible à 99%, mais il reste 1% de miracle, voilà. Car j'y crois vraiment. » Vous imaginez, Madame Yasmine, quand quelqu'un appelle cela l'amour, c'est le désir. Le désir, il est fonction de votre structure. La structure fiha de l'inceste structurel va influencer le désir. La structure fiha. Vous pouvez rappeler, professeur, l'inceste structurel, étant donné que vous parlez de différence d'âge, les auditeurs auraient tendance à croire que vous parlez d'inceste. Est-ce que vous pouvez juste nuancer? L'inceste structurel, c'est واحد العائلة عندهم واحد الضحك مميع. الدري كيعاود نكت لمو وما كيعاودوا كل شيء. الام كتبدل حوايجها حدا ولادها وهما عندهم 16 عام و17 عام، والاخت كتبدل مع امها الحوايج في واحد البيت محلول، والدراري العزاله داخلين وفي الصالون وشي كلشي كيشوف وحنا عاديين وكنضحكوا وكناكلوا وكنضحكوا. Qui pourrait être tout à fait normal dans beaucoup de familles. Eh ben c'est de l'inceste structurel. C'est quoi l'inceste structurel?
c'est il y a un espace pour chaque chose. ما غندخلش ال WC وحل الباب. إلا غيدخل واحد المرحاض ما غيحلش الباب غيسدو. إلا كانت نورما يدخل المرحاض وحل الباب ما بقاتش لانتيميتي، ما بقاش دي اسباس، ما بقاش دو لانتيغريتي. علاش ملي كيكون الناس كيديروا الرياضه تيكونوا لي فيستيير تيكونوا لي فيستيير سيباري، وخا في دي بيي مودرن تو لي فيستيير سون سيباري. وملي تيمشيو الناس اللي دوش كيمشيو d'un côté les hommes et d'un côté les femmes, même lorsque nous sommes dans des pays où c'est toléré plein de choses, parce qu'il y a ce qu'on appelle l'intimité physique. C'est encore plus valable lorsqu'il s'agit d'un foyer où la dimension du corps doit être jouée. ما خصهاش تميع. تدخل الحمام نسدوا الباب. واخا تكون عائله، فملي كيكون في واحد العائلات لي زيسباس ne sont pas limités. الراجل مع مرته دخلوا لبيتهم النعاس، طفاو الضو، دخلوا لفراشهم، شويه تا كيوقف عليهم ولدهم 14 عام ويشعل الضوء. سمح لي يا ماما بغيت ناخذ واحد القميجه. تا ولدي ما لقيتي بقى تجي تاخذ القميجه. تا دخل امك وباك البيت النعاس طفاو الضو دخل الفراش ومشعل الضو بلوز. واش كيقول الراجل لولدو؟ وما كاين ولد ما كاين ما تسولي وسربي ما نقدروش ندقوا. دق في الباب ردوا عليك وي نعم ولدي، ولي بابا الله يخليك سمح لي نسيت قميجتي. خلي باك هو ينوض ولا امك هي تنوض وتشعل الضوء وتاخذ. ما عرفتيش ديك الساعه شنو كاين. D'accord. Alors, هذا l'inceste structurel, professeur. D'accord. Quel est son rapport avec le désir? Il va conditionner le désir. La personne qui a eu une structure de ce type récoule un désir d'un autre type. Donc si vous voulez qu'on analyse... D'un autre type, c'est-à-dire غيطيح هو غتقول لك ودي انا كنبغي واحد كنحبو استاذ ولكن هو راه متزوج. D'accord. On va faire une émission sur ça. Hein. بالك؟ Très prochainement. Ah oui. غتقول لها انت ما لقيتي ما تحبيها غير مزوج. وعنده الاولاد. وغريب ان بنته قدك. D'accord. Comme par hasard, هي عندها 18 وهو عنده 18. Mais elle est folle amoureuse de lui. Ah, c'est quand même magnifique ça. On peut pas analyser. Ben si, là on analyse. D'accord. Eh ben on va le faire ensemble. Hein. Voilà, sur les ondes de Médien dans quelques semaines. Ouais, ça va chauffer. Hein. Eh ben pourquoi pas. On adore ça. Alors professeur, cette situation que nous sommes en train de discuter ce soir, lorsque les femmes disent que le mari et le papa n'est pas impliqué dans la vie de famille. Une famille en a fait les frais au point d'être en pleine procédure de divorce. C'est la famille de Jehan qui nous dit « Je suis très intéressée par l'émission de ce soir, je suis en train de divorcer pour quasiment les mêmes raisons et j'aimerais avoir quelques éclaircissements au conseil. Mon mari estime que les activités sport, parcs de jeux, sorties des enfants sont des suppléments et de la gâterie. Le voyage n'existe même pas dans son dictionnaire, sinon il juge que pour les vacances, les enfants peuvent partir chez ses parents à 20 km d'une petite ville sans plage, sans eau potable, dans un trou dans la nature sauvage. Nous avons une petite de 3 ans, il refuse de la scolariser avant 6 ans. Il dit que ça ne sert à rien de payer l'école pour la maternelle. Bref, pour toutes ces raisons, je me suis trouvée au fil des années seule avec mes enfants, 9 ans en tout. Je paye tout excepté la nourriture, enfin l'essentiel de la nourriture, et idem quand il s'agit de céréales ou autres. Je paye le médecin car il estime qu'à chaque fois qu'ils sont malades, que c'est de ma faute, que c'est moi la cause, étant donné que je travaille donc je ne le surveille pas, pardon. Je paye les vacances intégralement car il ne vient pas avec nous. Je paye les anniversaires car il n'y croit pas et encore la liste est longue. Ce qui est révoltant dans ce genre de conflit, c'est que la loi elle-même n'englobe pas ces droits d'enfant dans son dictionnaire. D'ailleurs, il est hors de question d'évoquer ces points pour justifier une demande de divorce. Le juge dira, est-ce que vous mangez avec vos enfants? Je vous prie donc de me répondre pour cette thématique. الحمد لله ونشكروه اللي هذه المواناة عندنا في المغرب، لأن الناس ما كيوصلوش للطلاقة حيت واكلين شاربين. راه الناس كيطلقوا حيت مخنوقين. هاد السيد من خلال هاد الشيء اللي كتحكي يا إما عنده عقلية متحجرة، يعني شارب واحد العقلية اللي حنا كنسميوها عقلية جاهلية، ماشي حيت واحد الأب تحرم من الحلوى يربي ولادو
حاليا في 2000 يحرمهم من الحلوى. ماشي واحد الأب تربى في واحد الخيرية وكانوا كينعسوا في الخيرية مع السبعة يبدا ينعس ولادو دابا مع السبعة. ماشي معقول عندك الإمكانيات وترفض ما تقيدش بنتك ديال 3 سنين. ماشي معقول، خاصة أن أصبح مهم شنو هو الدور ديال التمدروس ديال الولاد الصغار في هذاك السن ديال عامين 3 سنين. أولا تيساعد الأم السي الأب الفاهم كيساعد الأم باش تخرج هي وولدها من العلاقة الانصهارية، لأن هنا كتقول لك بالمعنى راه أنا وولدي أنا وبنتي في واحد الحب كبير وخايفة عليها، يولي عندها صعوبة في لوبيراسيون دو سوسيابيليزاسيون، بمعنى إلا بقات في العلاقة الانصهارية فوق عامين ملي غدير 3 سنين و4 و5 وتبغي تمشي وتقريوها غتجيها صعوبة تقبل الابتعاد على امها. فكل ما بدينا صغار بكري بداو في عامين ونص العلاقة الانصهارية كتمص مع 3 سنين مع 4 سنين ما كتطمش في النهار، بمعنى بغات هي تفادى لبنتها الصدمة ديال النهار اللي غتم داخله للسي بي، غتولي الصدمة. اما دابا غتولي بروغريسيف. فدونك هذا السيد ما هواش ما عايرش اهتمام لهذه المعايير العلمية، ما باغيهاش هو باغي الفكر ديالو. فيا إما عنده فكر متحجر يا إما مريض. أنا ما عنديش هذا الشيء الشخص قدامي باش نخدم معاه في المادة نشوفها، ولكن هنا متأكد يا إما عقلية متحجرة يا إما نفسية مريضة. بروفيسور، عقلية متحجرة كتكون شنو اللي كيخليها تكون متحجرة؟ الجاهلية. الجاهلية. ولكن واش كاين شي بنية اللي كتخلق هذا الفكر؟ لا بالعربية تنقولوا شي واحد معتوه. اش كتعني معتوه؟ كتعني ديبيل en français. داكوغ. شو بالعربية كي دايره؟ شي سينيفيون بالعربية كيخلع فيه معتوه. شو كيدير سينيفيون ياك؟ شكون هما الاشخاص اللي غيكونوا مهددين بمعتوه؟ هو شي واحد كيعيش في الخلا، شي واحد كبر في شي منطقة نائية، كبر في شي وسط الجبال، في شي ما كيتحكش مع الناس، ما كيشوفش الناس، عايش منه الغابة، مع الغنم، غير مع الخلا، وكيبقى بوحدو إلا هضر كيهضر 2 مرات في النهار. فهاد الشخص هذا غيكبر ديبيل، لأن الانتيليجونس راه كتجي مع الناس. شتي اللي بقى وكبر في واحد البلاصة خالية راه مصيبة. بالك اكزاكتومون. بروفيسور اترافير حيت هنا كاين واحد السينيال كتقول لك ناكسبت دونفوي سي زونفون كو دون ان اندروا ايلوانيي معرفين. بالك وي. فهنا الا هو ما قبلش هاد الهزه، لنا هزه هادي كتقول ليه راه باغا نفرط في الماكله وفي المشرب وباغا نتنفس، الا ما هو ما تحركش امتى غيتحرك؟ فهنا نصيحتي انها تعطيه فرصة، ماشي ما تعطيهش، تعطيه فرصة. الوغ بروفيسور قبل ما نوصلوا للنصيحة ديالك، نعم لا أب اللي ما كيقدرش واللي ما كيتخيلش نفسه غيدير عيد ميلاد لوليداتو ولا غيسفرهم حيت العطلة ولا غيدير لهم هادشي اللي كيدار للدراري الصغار كاملين. Pour vous, c'est quel genre de personne, de personnage؟ شتي لا ما قدرتيش دير عيد الميلاد أو ما دخلش في ثقافته ماشي مشكل، خلي ولدك وخلي الناس اللي باغيين يحتفلوا بيحتفلوا بما تحرمش. ما انت ما قدرتيش ولا ما باغيش وما تحرمش على الاخرين الفرصه فين يفرحوا، ما تحرمش عليهم. شتي اللي كيأديه هو اللي تيحرم على الاخرين فرصه فين يضحكوا ويلعبوا. شنو هو عيب؟ شنو هو المشكل الا فرحنا بولادنا ودرنا واحد طيرجات ولا درنا واحد ديسكو ولا خدمنا واحد لاشين وبدينا حتى حنا كنديروا نفاخات ونهزوا يدينا ونفرحوا؟ شنو غيكون نتيجه الفرح؟ شنو نتيجته؟ غادي يولي فينا الحبوب، نتيجه الفرح غادي يولي فينا السخانه، نتيجه الفرح غادي نخلصوا الضريبه، نتيجه الفرح غادي يزيدنا سعاده وغيزيدنا اطمئنان وغيزيد العلاقات تكبر بين الناس. دونك هادو لا عندهم ce que nous appelons nous les structures haine de désir. Ils ont la haine dès qu'il y a le désir. Ce sont des personnes qui ont
un problème, soit d'origine familiale. Ils ont grandi dans une famille où il n'y a pas eu d'amour. Il n'y a eu que des actes. Soi-disant daruriyat. Kol, shrab, ghsel, الحوايجك, تقرا, نعس. Quasiment, j'ai pas envie de dire un service militaire parce que je respecte beaucoup. Les militaires, ce sont des hommes et des femmes d'une très grande loyauté et d'abnégation. Mais un fonctionnement. Oui. Mais un fonctionnement abrutissant. Mais professeur, il y a des personnes, juste une autre parenthèse, qui ont ce comportement, ou ce que vous appelez la haine du désir, mais ponctuel. C'est-à-dire que parfois il est tout à fait normal, ou elle est tout à fait normale, 100% humaine, enfin normale avec ses hauts et ses bas. Et puis, pendant une période, une journée ou 2-3 jours, cette haine du désir, d'elle, ça surgit, et on ne sait pas ce qui se passe. Les névroses ont ceci de particulier qu'elles vont venir empêcher la constance de l'affect, du désir de durer dans le temps. بكلمات بسيطة اللي كيعاني من نيفروز اللي هي واحد الكاتيجوري من الاضطرابات والأمراض النفسية ما تيكونش عندها الناس الاستقرار ودوام المحبة. والاثنين ضحك، الثلاث ضحك، والاربع ما كاين مشكل، ما كاين حتى حاجة. السيد مغوبش، كتقول ليه مرته شريف ياك والو باس والو، ما كي كتشوف فيا ما كتسولي فيا شغلك. السيدة كتقول يا ربي السلامة، كتقول بذاتها يلا وليداتي نمشيو باكم راه شداتونا الناه. كتسمع بالدارجة كيقولوها وي لو شداتونا الناه، ياك انه فيمينا ونفسه فيمينا. وي ايوا شوف باغ لي زاتريبي وجمع، بمعنى تلوات عليه نفسه المريضة، حيث لأن نفسنا دايره بحال واحد اون بلانيت فيها جهة مشمشة وجهة مظلمة. الأذكياء كيدخلوا الضوء للجهة المظلمة ويديروا لها ليكليغاج. مساك الناس اللي كيعانيوا من نيفروز كيديروا اكليغاج لامبا كل لي 10 كيلومتر، واللي عندهم بسيكوز وما تيحطوش رجليهم في لا بارتي اكليري، كيعيشوا غير في لا بارتي مساكن مظلمة. فلو نيفروزي ملي تدور لا بلانيت ديالو وكنتقابلوا حنا مع لا بارتي اكليري ديالها، كنشوفوا منه الضحك وكنشوفوا منه اللعب وكنشوفوا منه التقبل. سي ان سيكل، ها هي كدور بحال الكره الارضيه، غدور دور دور في العشيه الكريبيسكول، كل واحد والسيكل ديالو كومبيان. علاش لو بيبولار كيتسمى بيبولار؟ حيت عندهم دي بول، عندهم ايبيزود دوفيرتور اوفوريك ديزيرون، وعندهم ايبيزود فيرميتور اي ديلير اغوات. دونك ملي تيكون لو بيبولار في لا فاز دوفيرتور كتكون لا بلانيت ديالو بسيشي في لا بارتي اكليري، كتشوف الشميشه والطيور والماء شويه دغيا هو كيدور، عنده لا ستركتور دغيا كتدور لا بلانيت. سا دور با 7 جور، سا دور با 15 جور، حيت راه كنا عندنا دي مومون دو شوت وعندنا دي مومون دو رومونتي ديزير. La différence entre la chute chez la personne dite normale, c'est qu'il fait accompagner la baisse de son désir par un discours. تيقول لحبابو كلمات ملي كيتسد الخطر، الله يحسن العوان، كتطلع لك شي ذكرى، كتكون دزتي في شي عرس. انا نعطيك ان اكزومبل. مشات السيده معرسه فرحانه ماكيه مشطشعيره وضحكه، ياك جالسه في العرس، جلست حداها واحد السيده قالت لها لاباس عندك شي وليدات؟ قالت لها عندي وليد. قالت لها وانتي؟ قالت لها انا ولدت بنيه وقررت انا راجلي هذا العام ان شاء الله غنعاود نزيد نحمل باش ان شاء الله نجيب وليد. قالت لها وانتي ما كبغيتي تزيدي؟ قالت لها وانا تكرفست شويه في الحباله الاولى وباقي خاطري مضعضع ومضره، ان شاء الله بما وليت شويه لاباس. ها هي كانت في العرس، كانت كتشطح تغني، جات الاخرى مسكينه عن غير قصد سولاتها ها لا بلانيت غتقلب. ملي غيجي راجلها يوقف في الطوموبيل، حبيبه ركبي، غيلقى خاطرها تقلب، مرا مزيره شريفه لاباس، كما قالوا شي كلمه في العرس. كانت من اهل الذكاء اش غتقول؟ الله يخليك ما ديش عليا راه خاطري مزير،
راه غير واحد السيده جلست حدايا وذكرتني بالحباله اللي تبحنت فيها وخاطري يرجع لي هذوك الذكريات وتزيرت. الله يخليك ما تديش عليا، يلا عفت الحبيبه نمشيو للدار نرتاح. شتي ها الذكاء. يعني الشوت سو في اكومباني باغ ان ديسكور. دابا اهل الباولحه اللي هما البلده ملي كتجي الفيرموتور كيلوم الاخر، كيبوانتي على الاخر، كيهجم على الاخر، كيزعزع الاخر كانه هو سبب في لا فيرموتور. Et cela, nous l'appelons, nous, la structure paranoïaque. Alors, professeur, on revient au mail de Jihan. Les conseils, je vous laisse. Les conseils, t'as une chance. Il est souffrant d'une structure. شنو الفرق d'une personne qui souffre d'une structure et d'une personne qui se comporte d'une certaine manière. بزاف الناس ما كيميزوش ما بين ce qu'on appelle les traits de caractère et les fonctionnements structurels. ان تري دو كاركتير باش نعاونوا الناس يميزوا. ياك لا ياسمين؟ بارفيتمون. دي غوست كيعجبوك؟ كنحماق عليهم. عارفك موجده واحد المنيو تما. منيو دو فان داني. منيو دو فان داني. لو فونكسيونمون دو ستركتور كتلقى الراجل او المراه عنده واحد الطبيعه كيف تيكون في الدار، كيف تيكون في العمل، كيف تيكون مع صحابه، عنده لو ميم ايتا. بالك هنا كنعرفوا كاين ان فونكسيونمون ستركتورال، يعني ما هوش كيتبدل واحد شويه. باغ كونط لي تري دو كاركتير هو كتلقاه في الدار شخصيه، مع مو باه في دارهم شخصيه، في العمل شخصيه، كل مره كياخذ واحد الطباع. هادو سو سون دي تري دو كاركتير. هادو اللي عندهم لي تري دو كاركتير بغيتي تبدل ليه التري دو كاركتير خصك دير معاه هزه، تزعزعه، تقول لي شوف احنا عارفين انك كيأديك الكحول وانت كتقول لي يا راني ما بقيتش كندير الكحول وانت تتولي تمشي للكحول. قلنا لك يا ودي سير عند اختصاصي نتبع، كتقول واخا ما كتمشيش. قلنا لك يا ودي حبس، قلتي لنا واخا ما تديرش. دابا خويا عندنا اجل، انا ما بقيتش قابل هذا الشيء، غنمشي بحالي. تخيل كاركتير عا كدير هزه تيخاف تيرجع وكيمشي وكيجاهد في الكاركتير ديالو. اما اللي هو عنده فيرميتور طافي في الدار، كتمشي للخدمه كيتلقاه طافي في الخدمه، كتسول اصدقاء ديالو تيقول لك ودي حنا راه في الكريسه معنا راه كيشد واحد الكرسي وطافي. شتي هنا il y a une certaine constance dans un état de fonctionnement. Derrière ce fonctionnement il y a une structure, c'est plus fort qu'un caractère, c'est une loi, c'est un état psychique. Donc ce qui conditionne un fonctionnement c'est la santé du psychique ou la maladie du psychique. هاد السيد je crois, je n'ai pas la preuve, mais c'est un état structurel. Il est inconscient du référentiel اللي عند مرتو. Il est inconscient que c'est un référentiel universel. شاد مسكين الريفيرونسيال ديال راسو اللي هو ديال والديه، هي شاده الريفيرونسيال يونيفرسال. هنا خصها تعطيه اون شانس. ملي وصلت معاه المحكمه عند القاضي تقول لي ودي انا راه ما طالباش طلاق على اساس نقصني شي حاجه، انا غير عندي بعض الافكار في حياتي الزوجيه اللي راجلي ما كيعيرهمش اهتمام. وغادي قلتي بروفيسور ما نقصنيش حاجه، اسمح لي الا كان يمكن لي ندخل. تفضل. واش هاد السيده تقدر تقول ما ناقصها حتى حاجه؟ واش ما ناقصهاش؟ لا حنا داويين في هذوك الضروريات. يعني ما جاوش لدار القاضي حيت ما تيشريش الحوايج لولادو، حيت ما كيتقداش. شتي لا حنا دوينا ملي كنقصدوا بالدارجه ما ناقصين حتى حاجه من الضروريات. داكور. اما هي راه ناقصها في الروحانيات وفي العاطفه وفي المحبه. اكزاكتومون. شتي لا غير بغيت نخليهم كوم اون دوزيام ايتاب، بمعنى غترسل ليه واحد الرساله غتقول له ودي راني وصلت للحد، انا رجعت، ماشي حيت خايفه ولا ما قادراش نمشي، راه ما خايفاش وقادره نمشي، رجعت. نعطيو فرصه لهاد الوليدات يكبروا في واحد البيت الزوجيه. شتي ملي هي غترجع لو فونكسيونمون ستركتورال reçoit une confirmation. Derrière beaucoup de pathologies, madame psychique, il y a la haine, malheureusement. Derrière beaucoup de pathologies psychiques, la haine est le premier déclencheur
si ce n'est le premier virus qui va infecter le psychique et le détruire. Derrière beaucoup de maladies psychiques, il y a la haine. Si vous voulez soigner ou changer un état structurel, vous devez faire un apport ou une déclaration d'amour incroyable. Et il n'y a pas de plus grande preuve d'amour que quelqu'un qui vous dit « je vais vous quitter », qui fait tout pour vous quitter, qui est capable de vous quitter, et qui se rétracte par son libre arbitre, et qui vous le dit. Donc pour vous, ça c'est une véritable preuve d'amour. Magnifique. Ce n'est pas... Attention là. Il y a qu'un qadara. ما خصهاش تصنع انه المراه تسمع كلامي اليوم وتقول لا خصني نمشي ندرج للمحكمه وتنوصل للمحكمه عاد نقول لي لا. الا هي في حقيقتها وصلات بحكم ظروف، بحكم اشياء خنقوها، بحكم اضطرابات عائليه، بحكم واقع معاش، وصلات خدات هذا القرار وحسمات فيه، ومن بعد سمعات البرامجنا وسمعات الناس اخرين اللي شادين كلام ديال كلام خاطر وقررت تعطيه فرصه، ماشي معنيتها راه غادي ينقص معاناه في حياتها الزوجيه، راه غتبقى نفس المعاناه. غير هذاك الشخص اللي بغيتي تساعده وتعطيه في البنيه ديالو واحد القطره ديال العسل، واحد البصيص من النور ديال الامل، هو تقول له ولد الناس راني كنت قررت نمشي وها القرار وراك شتي قدامك، راه ولد الناس ما رجعني، غير انت فيك واحد الطرف الخير وما بغيتش نحرم عائلتي انا وولادي منه. الله يخليك لما حمينا من نفسك. شتي الله يخليك الشريف لما حمينا من نفسك. داكور بروفيسور. علاش الله كيقول في كلامه وما من خير يصيبكم فمن الله وما من شر يصيبكم فمن أنفسكم. ما قالش من شي بلاصة، وجهنا الأنفس. ملي كنقراو التاريخ الإنسانية اللي موجود الشريفة في الفكر الإسلامي، كنلقاو أكبر جريمة وقعت في الكون دون تو لونيفير سببها إبليس، خرج سيدنا آدم وأمنا حواء من الجنة. وكنلقاو أول جريمة وقعت على الكرة الأرضية سببها النفس اللي سولات لواحد الأخ يقتل خوه باش ياخذ مرته. فهنا نعرفوا هذه الحكام، نعرفوا أن أول كارثة قصد الإنسانية في الكون سببها واحد الشيطان، وأول كارثة غتقيس سكان الأرض اللي هما بنو آدم على وجه الكرة الأرضية اعتبارا من المرجعية الفكر الإسلامي هي النفس، ونحترسه. Alors professeur, un autre mail. مرحبا. Une autre dame, Madame Samia, qui nous dit: je vais reprendre les expressions que vous avez utilisées pour introduire le sujet. Je fais tout toute seule avec nos enfants, croire qu'ils sont uniquement les miens, devoirs, sorties, vacances, ils ne participent à aucune activité familiale ou devoir familial. Par contre, la grande participation de mon mari, 56 ans, est soit de punir le désobéissant, châtiment corporel pour le garçon un peu actif, insultes, etc., ou critiquer de façon désagréable tout le monde, à commencer par moi-même. Le plat n'est pas terrible, ou pas bien cuit, la chemise est délavée au premier lavage, mal repassée, lui manque un bouton, bref, je ne fais jamais rien de bon, si ce n'est l'exception. Pour ce qui est des autres étrangers à la petite famille, s'ils sont riches ou le sont devenus, c'est parce qu'ils sont des voleurs. Quant à ceux qui ont réussi leur vie professionnelle et leur patriotisme les oblige à être assez présents à la télé, à la radio ou autre, alors ce sont des personnes qui se font de la pub aidées par les animateurs. Sinon, comment expliquer qu'il n'y a pas d'autres personnes sur la scène? Il est tout le temps pressé, même s'il n'a rien d'urgent, mftoun, et nous devons tous suivre son rythme. Tout ce qui le concerne est très important parce qu'il se considère important. Il exige tout un protocole pour se comporter avec lui, sinon je vous laisse imaginer la conséquence.
Je suis passée pendant mes 25 années de mariage par des moments très difficiles, des dépressions à répétition. J'ai fini par trouver refuge chez mon psy pour pouvoir gérer ma situation. Vos émissions m'étant aussi d'un grand secours et me donnent du courage. Je vous en remercie du fond du cœur. Je sais comme je peux de me divertir, dans sport, etc. N'empêche que je me sens épuisée et très en colère dès que je tombe malade. Et comme vous savez, à 50 ans, c'est très fréquent. Je ne sens aucune empathie, ni de la part de mon mari, ni de la part de ma fille. Le garçon, par contre, est trop sensible, donc même si je suis malade, je ne dois pas faillir à mes obligations. Je me fais aider par des femmes de ménage de temps à autre, et quand monsieur n'est pas là, si par malheur il a trouvé à sa rentrée à la maison, et si par malheur il la trouve à sa rentrée à la maison, il reste debout ces jours me disant soit moi soit elle à la maison. Aujourd'hui nos 2 enfants ont grandi, la fille 20 ans, sa fierté lui ressemble au niveau caractère. Quand elle rentre le week-end, elle a l'art de semer le foutoir à la maison. J'ai puisé tous les conseils que vous m'avez donnés pour me rapprocher d'elle et la responsabiliser, mais sans résultat. Le garçon 18 ans, sa déception, peureux, pessimiste, il ne sait pas ce qu'il fait dans la vie. Quand il rentre lui aussi le week-end, il se renferme dans sa chambre, il n'a même pas envie de manger. Le lundi, quand ils partent tous, je pars à mon travail avec de grosses boules à la gorge, avec beaucoup de questions sans réponse. J'ai l'impression d'être, excusez-moi du terme, d'être la décharge de la famille. Je veux bien me sacrifier pour ma famille, mais qu'ils aient au moins du respect, de la reconnaissance et de l'empathie envers moi. Y a-t-il une solution? Mille merci. Voilà. Alors, la lionne, quand elle est dérangée dans la savane, elle rugit. Et quand elle rugit, si elle est toujours dérangée, elle mord. Il faut avoir du mordant. Avoir du mordant, ça ne veut pas dire ne pas être doux, ne pas être bon. Il faut savoir dire non. Il faut savoir mettre des limites. Une femme, une épouse, m'a demandé conseil. Je viens de découvrir que mon mari me trompe. Lorsque j'ai abordé le sujet, il a déliré et il m'a menacé de suicide. Il m'a dit je vais me suicider. Et puis après, j'ai pardonné, mais je me sens malade. Qu'est-ce qui m'arrive? ce qui vous arrive هو تعدى واحد الحد وانت ما خديتيش حقك وما تردلكش الاعتبار فنفسك باللي سامحتي ما قادراش يتسامح حيت قلت لها حقيقة انت راه ما سامحتيش انت راه خايفة خفتي لأن خايفة تبقي بوحدك بلا راجل وخايفة يقولوا قتلاتو على لا انتحر قتلتي انتي قتل راسو قتلاتو جهالتو قتلاتو بالاتو واش خلط عرامك مع عرامو اش خلط شخصيت مع شخصيته ملي لا شي واحد كيتعدى واحد الحد كنوقفوا عند حده هاد البنت ديالها استقطبها باها علاش استقطبها لأن الفتاة كتمضي الضفار ديال البنية النسائية في أول راجل في البيت شكون هو أول راجل كتعرف هو باها هو استغل هذا الاستقطاب البنيوي النسائي وبعدها على ما فيهش خير يعني ما فهمش القصد هو البنية كتدرب والتدريب كنمشيو ليه غير ساعه في النهار للصال سبور ما كنجلسوش في الصال سبور النهار كله ها واحد التسويعه انه بقيت اللي نخرجوا نتساراو مع بناتنا ولا ديما كنردوا البنت لامها كتقول له بابا جو تام شيري وتشوف انا بنتي شحال تنحبك انت وماماك عرفتي ما تلاقيت ماماك شتي لها دغيا كيخرج واحد من هذيك البلاصه ويعطيها لزوجته سا الام وكتبين العنعنه الاصل المحبه راه جايه من تم ما كتمحيش مصدر الفعل في الاعراب كيتسمى هذا مصدر الفعل كتمحيش لان محيتي مصدر الفعل كيصبح مبني مجهول والله يجينا ونجيك لا من اللي مبني مجهول يخرج منه غير لي فاريابل فلوتونت في الانفورماتيك ما يخرج منه لي زانتيغر لي زونتيي لون يخرجوا غير لي فلوتونت
اللي هما سبب لا فايت دي ستركتور فينانسيير كاين غير لي فلوطون. دونك خصها دير حد. شنو هو الحد؟ هو تجمع حويجاتها وتهز ولدها وتمشي تستقر عند امها ولا عند خوها ولا في شي دار. تهز غير ولدها دونك. تهز ولدها اللي هو حنين معاها وتصيفط رساله لبنتها وتقول لها بنتي بغيتي تلحق معنا مرحبا، بغيت تخليك بنتي مع باك خليك، حتى يعرفوا بقدرها. حيت فوقاش كنعرفوا لا بحق الماء ملي كيتفقد ونبداو نتيموا والوسخ فينا وريحه العرق فينا، تما كنعرفوا بحق الماء. خص الواحد اللي لا بهدل القيمه ان نسحبوا نفسنا والوقيته لا غتقصح مسكينه غتقصح في خاطرها لان غتكون حنينه انا مصابره هذه المده هذه راه حنينه. اما البنيه اللي عند هذا السيد بنيه العجرافه، بنيه الناس اللي كيظنوا لا حبوا بحال اللي حيدوا حوايجهم. كاين بعض الرجال الله ينجينا ونجي كلا منهم اللي قلوبهم أقسى من الحجارة أو أكثر كما يقول ابن العباس، اللي الصحابة في وقت النبي صلى الله عليه وسلم ولقوهم وعارفينهم. فهاد الناس اللي قلوبهم أقسى من الحجارة ما يليق لهم غير النار اللي كتمزق هذيك الحجارة. ملي كتجي النار من التعبات خصها السيدة تثبت تقول ليه شوف الله يخليك صبرت، وتقول لي حقيقته في وجههم مطلقه. لقيت اللي يجي لعندها الدار ولا عند خوها ولا عند امها يقول لها شريفه بغيت نجلس تقول لي اسمح لي يا ولد الناس بغيت واحد الكلمه الحقيقه نقول لك، لان مزيان الا نعطيو في واحد الساعه من ساعات المعاشره شويه الحقيقه للناس. تقول شوفوا الناس حقيقتك انسان قاسي، انسان متعنت متعجرف، فيك طرف من الغضب، فيك طرف من الحقد، هادشي كله راني صابره معك فيه بشرط واحد انك ما تبهدلنيش وما تحقرنيش قدام ولادي. اما ملي صبحت العنايه ديالي اني ما تبقاش عندي قيمه في داري، شكون المراه شكون اللي اولى بالدار؟ واش الاب ولا الام؟ الا ما تنقولوا مالين الدار تنقولوها على الرجل وولادو ولا تنقولوها على المراه وولادها. اللي كنقولوا حنا المغاربه الله يخليك بلغ السلام مالين الدار، لان حنا المغاربه ملي تنقولوا بلغ السلام مالين الدار كنقصدوا به المراه والوليدات. Alors professeur, 4 minutes avant la fin, je vais m'excuser auprès de Madame Samia. غادي لي يمكن تعطيها الدرني كونساي comme ça on traite le dernier mail de la soirée. لو كونساي خاص هاد الناس اللي فيهم العجرافه يحسوا بالخوف، راه تيكونوا خوافه من الاموال بينيير، راه ما كاين ما خوف منهم، ولكن كيسحبوا راسهم شجعان حيت جايب قوته على الضعيفه، جايب القوه ديالو على مسكينه اللي مولات الدار الضعيفه. ما عمرك تلقاه يجيب قوته على واحد قدو ولا اكثر منه. ما عمرك ما تلقى عنده شخصيه قدام ناس كبار، كتلقاه قدام ناس كبار نكيره تيبانش، ولكن قدام ضعاف عاد يبان لك سبع ويخرج نيابه ويبان واعر. هنا نصيحتي انها تثبت وتوقف، لانه غيخاف في هذا السن هذا ما غيقبل عليه حد وكيخافوا من الوحدانيه. فهنا خصها تجرب بنتها تقول بنتها الله يديرك تبتي انا غادي نوقف في وجه باك تدخلي سوق راسك جي معايا خلي باك نثبتو شويه. كيفاش تجيب الخدامه ويدخل يقول لها هي انا شنو مالت الخدامه ولا الضره؟ خدامه ناس جابتهم السيدات تعاون به في امور البيت، ما خصوش يكون عنده دخل فيه الا كان من رجال الحرار. Alors professeur, dernier mail de cette soirée pour les dernières minutes. C'est une dame qui nous écrit, qui nous dit: je suis Hafeda Dagadir, 32 ans, mariée depuis 6 ans et on a un enfant de 5 ans. Je me sens vraiment concernée par cette thématique. Je travaille, je m'occupe de la maison de A à Z, de notre enfant. C'est moi qui fais les devoirs avec lui, je joue avec lui, je l'emmène chez le médecin. Je fais les sorties. Heureusement, j'ai ma mère avec moi qui m'aide. Je résiste, mais d'un moment à l'autre, je perds mon équilibre et je pleure toute seule en silence. Si je lui réclame un changement, il me répond que c'est moi qui l'ai habitué à cela. Je sais pas, est-ce que c'est de ma faute? Peut-être qu'il a raison parce que j'étais la fille unique de mes parents et j'ai pris la responsabilité depuis mon jeune âge. En tout cas, j'en souffre. Voilà. Il a quel âge l'enfant, madame? Il a 5 ans. Tout peut changer. عندها الوقت الكافي. نصيحتي تشوف شي مربية شابة
لان في هذا السن هذا الاطفال كيتاثروا بزاف بصيغه الجمال. تشوف شي مربيه جميله شابه تجيبها مع ولدها، تكون هي وياها واحد السويعات الاربع في العشيه، يعني من 2 ل 4، الا كانت هي عندها القدره تكون في البيت في هذه اللحظه، ودير واحد المتنفس بواحد الشخص اللي غيصبح صديق لولدها، راه غتاثر عليه وتغير وتاخذ منه اللي بغات، وما يحتاج توصل طالب راجلها على اساس شي حويجات اللي غيلوم عوض ما يبني معاه، وتعرف بان هذه اون ليميت. Voilà, elle vient de plafonner son mari dans une structure, dans un plafond. هذا واحد الدو لقيت اللي طالباته باش يدخل ناض ارمى عليها اللومه، وما كنديروهاش في الحياه الزوجيه. حشوم وعيب الزوج يلوم زوجته اللي رمى عليها اللومه في واحد الامور ما قدراتش، عجزات، ما عرفاتش. علاش كيتسمى شريك الحياه؟ كتحيد من الفولون ويشد الاخر الفولون. ما كنبقاوش نقولوا حنا صايقين ولا ما كانش عليك دير هذا، خصنا نحداو طريق صافي كنساو شنو وقع وكنزيدوا. ريت ما تعاود تستراح وتعاود تاخذ العبره وتعاود تشد هي الفولون وتكمل الطريق ديالها. Eh bien, merci, professeur, pour toutes ces belles explications. Un petit mot de la fin? L'amour se construit, se réalise. Il lui faut de l'abnégation, il lui faut du temps. Le désir s'épuise, devient fané, il faut savoir le renouveler. Il faut trouver des ramifications, des viviers, des nouvelles ressources qui nous ressourcent en désir pour qu'on puisse endurer et patienter jusqu'à ce que l'amour advienne. Parce que quand il est là l'amour, tout cela change comme par magie et vous pouvez le voir si vous réalisez l'amour. En tout cas, cette émission sur le désir, je la promets aux auditeurs et auditrices qui étaient avec nous au départ. La discussion était très intéressante sur cette thématique. On a ouvert une belle parenthèse ce soir, professeur. On a découvert de belles ramifications que je promets à tous de développer prochainement avec vous, bien sûr, dans Gilles Médien. Très bonne soirée à vous, professeur. Très bonne soirée à vous, chers auditeurs. On vous retrouve tous les deux demain soir à minuit pour une autre thématique. Allez, reposez-vous bien. Merci beaucoup. En tout cas, je dis aux auditeurs professeurs qu'on met à l'avance différentes thématiques sur le site de la radio médien.com, sur la page de l'émission Gilles Médien, différentes thématiques donc à travers lesquelles vous pouvez savoir ce qu'on planifie pour vous pour les semaines à venir, et ça vous donne également l'opportunité de participer avec nous bien à l'avance. Très très bonne soirée à vous tous. À demain soir pour Gilles Médien.